مار تون ته مٿي تي. پاڻ نماز. مار ڪر دو. هي پاسو سڄو معنيٰ هيٺ ڪريل آ، ان کي کوٽري پرتي ڪيانس، ڀلي خبر پويس ڇا آهي ڇا ناهي اسان جي پاسي. جهڙي ٿئي مست جواني، تڙي دئي ڪانچ پراڻي، ويهي يار. ابا هيڏي، او او او، هي ڇا ٿو ڪرين؟ بابا ڏي حال حال، هي پاسو سڄو هيڏي ٽپي آهين ڇو؟ هي تون مون واري ٻني واري پاسي ڪاڏي کٽ ڪئي؟ تنهنجو ٻنو ڪٿي آهي؟ منهنجو پاسي. اڙي لعنت پئي، هيڏي ٻنو ڏس، هي ٻنو سڄو کوٽري مون واري زمين واري پاسي اڇلائي ڇڏئي ڇو؟ تنهنجو نه آهي بابا، هيڏي تون ٽپي نه. تنهنجو هي تنهنجي پيء جو آهي يا؟ تنهنجو معنيٰ آهي ڪٿي هتي؟ هي ٻنو سڄو کوٽري مون واري زمين واري پاسي ڇو اڇلائي؟ هيڏي مان ڪوڏر اهو سڌي هڻندوسانء. ڇڏ هيڏي زمين کي ڇڏ. دماغ خراب ٿي ويا. هي ٻنو مون واري پاسي ڪيئن کوٽرئي؟ تنهنجو پاسو ڪٿي آهي؟ مان هيڏي معنيٰ پنهنجي پاسي ته آهيان نه. تون هي پنهنجي پاسي تي، هاڻي هيڏي ٻنو ڏس ۽ هي ڏس، سڄو مون واري زمين واري پاسي ڪري ڇڏي. هيڏي جاٽ هڻڻ جو توکي خبر ڪونه هي ٻنو اسان جو آهي. هل پر ٿي هڻان هن. هيڏي او، مان چوانء ٿو ڏس، نه ڪر اربو لاش نڪرندئي، موت موت ٿو ڪري. سڄي زندگي شيطانيون نه ڪر. هل هل هل. ابا اهو ڏس ڀايا، منهنجا ڀاء هڪڙي ئي پاڙي جا آهيون، نه ڪر يار شيطاني. اڙي ٻنو مون واري پاسي ٿو کوٽرين. تنهنجو ٻنو ناهي هتي. پوء ڪنهن جو آ؟ پاسو مون واري تو وارو آ. توکي لاچار ڪونه هيو هتي هير هڻڻ جو. اڙي هزار چڪر تو انهن ٻنين جي چڪرن ۾ ڦڏا ڪري جهيڙا ڪيا اٿئي. ڦڏا ڪهان ٿا پاڻ ڪٿي مون کان مان هڻ مان وڙهي ته ماڻهو ڏيندو سگهو ڪونه. معنيٰ تون جهيڙو ٿو چاهين؟ جهيڙو پاڻ ٿو چاهين مان ٿو چاهيان. توکي لاچار ڪهڙو هيڏي؟ اڙي مان چوانء ٿو جهيڙي کي ٽار، مرنداسين هڪ ٻئي تي خون ٿيندا. پوء تون ٻنو مون واري پاسي ڪيئن ٿو کوٽرين ڙي؟ هٿ ڪيئن نه هلائين؟ تون وٺ ماڻهو وٺي نه تون هڪڙو منٽ ماڻهو وٺي نه تون. ڪوڙا رک. هل ڙي. ها وٺي آ ماڻهو تون. لعنت پئي، سڄي سڄو ٻنو مون واري پاسي کوٽي ڇڏيائين. سڄي زندگي شيطانيون شيطانيون، بس رڳو جهيڙا رڳو جهيڙا. 10 چڪر ايفارون ٿيون هڪ ٻئي مٿان. جيترو اسان جهيڙن کي پري ڪيون، اوترا ئي جهيڙا، اوتريون شيطانيون اچن ته هڪ ٻئي کي لاڳيتو ماريون ٿا، هڪ ٻئي جا لاش کڻون ٿا. هڪ ئي دفعي هڪ ٻئي کي پورا ڪيون، هي ٻنا اتي ئي پيا هوندا ته هڪ ٻئي کي قبر ۾ پورينداسين. لعنت پين شل، لک لعنت اٿو، رڳو جهيڙا، موت موت ٿا ڪيو رڳو. ڇڏيو ڳالهه بابا، ڀئي ڇڏيو ڇڏيو. ڇا سمجهون ڇا يار، هيڏا پٽڪا اٿو پوء به جهيڙو ڇا تي جهيڙو آهي؟ ڇا ويو ڇا؟ بنو مون واري پاسي کوٽو هن. اڙي هن بنو ڪٿي آهي؟ بنو هن وارو هن بني تي ٿا وڙهو؟ ها، هي ڪامورا سڄي توهان جي تباهي ڪري ويا، ڇڏي ته سڀ هر شيء توهان جي کائي ويا، توهان هنن تي جهيڙو آهي بس. ڪامورا کائي ويا، پوء هي بنو کائي ويا. توهان وٽ ڇڏيو ڇا اٿن؟ صرف بک ته اٿو. سڄو ڏينهن سڄو رات بک تي جهيڙا لڳن. بابا ڳالهه سمجهو. بابا هي هن جو جڳهه ئي ڪونه هو، هيڏي ٽپي آيو. هٽ پي هٿ. هاڻي هن هڪڙي فٽ ۾ ڇا ٿيندو ڀلا؟ فٽ ڇو سڄي ملڪيت سڄي دنيا کائي ويا آهن. هڪڙو فٽ ڇڏيوس، ٻيو فٽ ڇڏيوس. اتي ته ڪونه ٿا ڳالهايو توهان يار، هيڏن پٽڪن سان ان ڳالهه کي ڇڏيو. ڌوڙ يار، هو پڇڙي ٿا ڪن، اسان ڇڏيو بس. هاڻي هن کي ته ڇڏيو بس، سمجهو ڳالهه ٻڌو، هر شيء کائي ويا هنن جي. هاڻي هنن جي تعليم جي عمر آهي، هنن کي هن مهل جهيڙن ۾ لائيندو ته هي ڇا ڪندا اڳتي هلي؟ پڙهايون يار، خدا کي سمجهاء يار، هن کي سمجهاء، هنن کي پڙهايو. هن جي عمر ڇا آهي؟ هن جي ڇا عمر آهي؟ ڇا آهي؟ ڏس هي معصوم ڏس، سمجهو يار ڳالهه کي، الله کي مڃو. بابا اڄ جيڪو اسان هي وڊيو ٺاهيو آهي وڊيو ٺاهڻ جو صرف اسان جو هڪڙو ننڍڙو ئي مقصد آ ته هنن ٻنن تي زمينن تي ۽ ٿوري گهڻي پاڻي جي واري تي الائي ڪيترا سنڌ جا جيڪي سي جوان آهن اهي هڪ ٻئي کي معنيٰ ماريو ويٺا آهن ۽ انهن کي ايترو شعور نه آهي صرف انهي شعور لاء اسان وڊيو ٺاهيو آهي هڪڙي سمجهاڻي آ ته جيڪي ماڻهو غير الائي ڪيترا اچي سنڌ ۾ قبضو ڪيو ويٺا آهن ڪامورن اسان جو حق اسان جي معصوم ٻچن جو گهر وارن جو هر شيء کائي آ اتي چپ آهيون غير جيڪي اسان جا الائي ڪيتريون ڪيتريون زمينون قيمتي زمينون انهن تي قبضو ڪيو ويهي ويا آهن اتي اسان چپ ڪيو ويٺا آهيون باقي جيڪڏهن ڪو ڀاء جيڪڏهن هڪڙو ڪوڏر به لڳي وڃي پنهنجي ٻئي پاسي ته پوء هڪ ٻئي تي معنيٰ خون خرابا جهيڙا ڦشريون ڪيون ٿا سو اگر وڊيو توهان کي پسند اچي ويو هجي ته هن کي لائيڪ ڪجو شيئر لازمي ڪجو تاڪي سنڌ جي هر نوجوان وٽ هيء وڊيو پهچي هر انهي شعور واري وٽ پهچي تاڪي اهي جيڪي جهيڙا، فساد ۽ قبائلي جهيڙا صرف ٻني ۽ ٻنن جي چڪر ۾ ٿين ٿا اهي ختم ٿين ۽ ماڻهن ۾ شعور اچي ته تعليم کي وڌائين. Thank you.